بسم الله الرحمن الرحيم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. الصلاة والسلام عليك يا رسول الله. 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 صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 صلى الله على محمد صلى
صلى الله عليه وسلم صلى الله على محمد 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 صلى الله عليه وسلم اللهم صل على النور وأهله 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 اللهم صل على النور وأهله
اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما
سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അള്ളാഹു റബ്ബുൽ ഇസ്സത്ത് നമ്മൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകളൊക്കെ നമ്മിൽ നിന്ന് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെയൊക്കെ മിഥിലായ സവാബിനെ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് അള്ളാഹു എത്തിച്ചു കൊടുക്കട്ടെ. മുത്തുനബി തങ്ങളുടെ ഷഫാഅത്തിൽ നമ്മെ ഒരുമിച്ച് കൂട്ടി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. മജ്ലിസുൻ നൂറാനി എല്ലാ ദിവസവും കേൾക്കുന്ന ഒരുപാട് സഹോദര സഹോദരിമാരുണ്ട്. അള്ളാഹു എല്ലാവർക്കും ഖൈറും ബറക്കത്തും ചെയ്യണേ അള്ളാഹ്. ജീവിതത്തിൽ ഒരുപാട് പ്രയാസങ്ങളുള്ളവരുണ്ട്. എല്ലാം ഈ സ്വലാത്തിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീക്കി തരണേ റഹ്മാനെ, റാഹത്തിലാക്കി തരണേ റഹ്മാനെ. കടങ്ങൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. എല്ലാ കടങ്ങളും റഹ്മാനായ റബ്ബെ എത്രയും പെട്ടെന്ന് വീട്ടി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അള്ളാഹു ഞങ്ങളുടെയൊക്കെ ജോലികളിൽ വലിയ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. സന്താനങ്ങളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. സമ്പത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. മക്കളെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹു ഞങ്ങളുടെ സ്ഥാപനത്തെ മുതഅല്ലിമീങ്ങളെ സഹായിക്കുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അള്ളാഹുവെ എല്ലാവർക്കും ഖൈറും ബറക്കത്തും നൽകണേ അല്ലാഹ്. പ്രയാസങ്ങളൊക്കെ നീക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. കടങ്ങളൊക്കെ വീട്ടി കൊടുക്കണേ റഹ്മാനെ. മുതഅല്ലിമീങ്ങൾ ഓതി പഠിക്കുന്നതിൻ്റെയൊക്കെ സവാബിനെ ഇവർക്കും നൽകി അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനെ. അവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. എത്തിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ഞങ്ങളുടെ മുതഅല്ലിമീങ്ങളൊക്കെ വലിയ ആലിമീങ്ങളാക്കി തരണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ഞങ്ങളെയൊക്കെ സ്വാലിഹീങ്ങളിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ വീടുകളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അസുഖമുള്ളവരുണ്ട്, ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. അള്ളാഹുവെ മാതാപിതാക്കൾക്ക് ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ദീർഘായുസ് നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ഞങ്ങളുടെ ഉസ്താദുമാർക്ക് ദീർഘായുസ് നൽകണേ റഹ്മാനെ. ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അള്ളാഹു ഞങ്ങളുടെ ശരീരത്തിൽ എന്തെങ്കിലും രോഗമുണ്ട് എങ്കിൽ നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. അള്ളാഹുവെ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. മാരകമായ അസുഖങ്ങളിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ കാത്തുരക്ഷിക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ കാത്തുരക്ഷിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മുഴുവൻ വിഷയങ്ങളിലും ഖൈർ നൽകണേ അല്ലാഹ്. അള്ളാഹുവെ കച്ചവടത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. മറ്റ് മുഴുവൻ സാമ്പത്തിക മേഖലകളിലും ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹു ഞങ്ങൾക്ക് വാഹനങ്ങളിൽ സഞ്ചരിക്കുന്നവരാണ്, നിന്റെ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. അപകടങ്ങളിൽ നിന്ന് കാക്കണേ റഹ്മാനെ. പെട്ടെന്നുള്ള മരണത്തെ തൊട്ട് കാക്കണേ റഹ്മാനെ. നിന്റെ തോഅത്തിലായുള്ള ദീർഘായുസ് ഞങ്ങൾക്ക് നീ നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ കുടുംബജീവിതത്തിൽ ഐക്യവും സ്നേഹവും നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ദാമ്പത്യ ജീവിതത്തിൽ ഖൈർ നൽകണേ റഹ്മാനെ. മക്കളില്ലാത്തവർക്ക് നീ മക്കളെ കൊടുക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ വിദേശത്ത് ജോലി ചെയ്യുന്നവരുണ്ട്, അവർക്കൊക്കെ നീ ഖൈറും ബറക്കത്തും ചെയ്യണേ അല്ലാഹ്. ജോലികളിൽ സന്തോഷവും റാഹത്തും സമാധാനവും നൽകണേ അല്ലാഹ്. പ്രയാസങ്ങൾ തടസ്സങ്ങളൊക്കെ നീക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ വരുമാനത്തിലൊക്കെ വലിയ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. മക്കളുടെ പഠനങ്ങളിൽ വലിയ വിജയം നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹു ഞങ്ങളുടെ എല്ലാ വിഷയങ്ങളിലും നിന്റെ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. വിവാഹപ്രായമെത്തിയവരുണ്ട്, അനുയോജ്യമായ ഇണകൾ നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹു സ്വാലിഹീങ്ങളായ ഇണകളെ അടുപ്പിച്ച് നൽകണേ റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസന وفي الآخرة حسنة وقنا عذاب النار آمين برحمتك يا أرحم الراحمين بفضله صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. മുതഅല്ലിമീങ്ങളുടെ ചെലവിലേക്ക് സംഭാവനകൾ ചെയ്യാൻ ആഗ്രഹിക്കുന്നവർക്ക് സ്ക്രീനിൽ കാണുന്ന QR കോഡ്, ഗൂഗിൾ പേ നമ്പറൊക്കെ ഉപയോഗപ്പെടുത്താം. അല്ലാഹു തആല ബറക്കത്ത് ചെയ്യട്ടെ.